ماشاءاللہ یک ماشین در اتکی۔ پلانٹا گوستگیں دیم پہ جبین۔ ہمیں جنگی لوکیشن برابر ہے نا؟ جمیک پل آباد شکاری باغ ایں، شکاری درو ہمدا ماشاءاللہ سک باز براں۔ باز محنت کتہ اے جاگہ چو حال ایں، شکاری ہمدا گوستگیں وی لوگ ہمے گوستگیں سال ہمدا ایر وی لوگ۔ اے جمیک شکاری ہم گپ رپ کتگا۔ مئے ڈال پچ شیں تیار بوتا، قاسم بنائتا پدا اے رندا۔ بچار تو ویلوگ الم۔ چوشیں نگاری علی۔ ناکو تئی مادات گندے کسا نکو کدیگی لوگ انگا گپتگاں گرندے۔ ہر کہ گپ جان روتی۔ ہاں۔ انگہ سر نبتگاں۔ باید ما سجی آواں۔ سجیں بلوچ راج ءَ اپیل کنیں، واجہ شکاری عبدالرحیم صاحب ءَ بایدیں کمک ءَ بکناں۔ یک کوہ گیابانی ءَ کپتہ چہ تو آد مدتیں۔ ہاں، ہاں۔ کمک بکناں، لوگ جاگہ ہچ نیست، ترتیب نے، اورا ڈنا چو کپتہ نکو۔ نی یہ ملک مئے، نی ما ہمے ملک توکا ایں، لہتے مردم مئے شتہ پدا ایران ہما دورا۔ جی ہاں۔ ایران شتہ۔ رسول بخش میردادا تو زانے، کل آباد کسان و بیتہ مئے مردم۔ آقا تو اشکتا۔ لوگا شتہ بہرامون جا، بیگاہ آسرا لوگا شتہ کسان و۔ و میر مرادان پیدا مانا مئے مردم۔ حاجی شہدا، حاجی مہراب یک بنا۔ دانش، حاجی محمد حسین شم کشا بیتگن کنٹرول سر سور و من دا۔ چار نفر۔ چار مئیگان جنا بیتہ، یکی چوان جتہ، پنج نفر مرتہ دانش۔ یکی گریبان یک کنٹرول۔ ہاں۔ ہاں۔ یکی گریبان یک کنٹرول۔ پکنک کت ہلاس بھائی، پارٹی روگانی دیما، دیم پہ لوگ نیمگا۔ ہاں۔